أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله، فيغفر لمن يشاء ويعذب من يشاء، والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله، لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون، ولا أنتم عابدون ما أعبد، ولا أنا عابد ما عبدتم، ولا أنتم عابدون ما أعبد، لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاسات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس،
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش الكريم. ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. بسم الله الرحمن الرحيم. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. صدق الله العلي العظيم. بسم اللہ الرحمن الرحیم. یا اللہ، ہم عاجز اور مسکین بندے آپ کی پاکی بیان کرتے ہیں اور آپ کے ہی آگے اپنے ہاتھ پھیلاتے ہیں. یا اللہ، ہمارے دلوں کو اخلاص کے ساتھ دین کی طرف پھیر دے. یا اللہ، ہمارے صغیرہ اور کبیرہ گناہوں کو معاف فرما دے. یا اللہ کریم، ہم کو پکا اور سچا مسلمان بنا دے. یا اللہ، ہماری مشکلات کو حل فرما دے. یا اللہ کریم، ہم کو استقامت نصیب فرما. یا اللہ، ہم سے راضی ہو جا. یا اللہ کریم، ہم کو شیطان اور نفس کے شر سے بچا لے. یا اللہ، ہمیں ایمان کے ساتھ خاتمہ فرما. یا اللہ کریم، ہمارے قدموں کو صراط مستقیم پر قائم رہنے والا بنا دے. یا اللہ، اپنی رضا پہ راضی رہنے کی توفیق عطا فرما. یا اللہ، اپنی خاص رحمت نازل فرما. یا اللہ، اپنے قہر و غضب سے ہمیں بچا لے. یا اللہ، قیامت کے روز رسوائی سے بچا لے. یا اللہ، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جتنی بھی خیر کی دعائیں مانگی ہیں، یا اللہ ہمیں نصیب فرما. یا اللہ کریم، جن شرور اور فتنوں سے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پناہ مانگی، یا اللہ ہم بھی پناہ مانگتے ہیں. یا اللہ ہمیں پناہ عطا فرما. یا اللہ، ہمارے بچوں کو علم دین کی دولت سے سرفراز فرما. یا اللہ، ہماری اولاد کو نیک اور صالح فرما. یا کریم الرحیم اللہ، ہم گناہوں کے بوجھ سے دبے ہوئے ہیں. یا اللہ، تیری رحمت کا آسرا ہے. یا اللہ کریم، ہمیں اپنی رحمت سے بخش دے. یا کریم الرحیم اللہ، ہمارے دلوں میں اپنی اور اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی محبت عطا فرما. یا اللہ کریم، قیامت کے دن جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما. یا اللہ، ہماری دعاؤں کو قبول فرما. یا کریم الرحیم اللہ، آج کے اس ذکر کے اندر جتنے بھی بہن بھائی شریک ہوئے ہیں، یا اللہ تمام بہن بھائیوں کی تمام